هاء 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 سک. پي پي بابا پي. اڙي سلو 8 گلاس پاڻي جا پيارا ني، هي وري ڇا جي لاء غريبي؟ ماما غريبي به ضروري آهي نه يار. اڙي ڇڏ يار، بک لڳي آ، ماني گهرائي پاڻي پياري پياري پيٽ ڀري ڇڏيو. ماما تنهنجو حڪم کپي، ڇا کائيندي ڇا پيئندي؟ ٻڌاء ٻڌاء. صدقو وڃان. 100 روپيا آهي مون وٽ، 100 روپيا. جيڪو وڻي سو کا پي. 100 روپيا ۾ ڇا کائينداسين؟ ڇا کائينداسين؟ بابا چانهه پيئنداسين، ڪيڪ کائينداسين. بس پوء چانهه ڪيڪ گهرائي. ها ها، هڪڙو ڪٽ گهرايون؟ هڪڙو نه، ٻه، گهٽ ۾ گهٽ ٻه ڪٽ ته گهرائي. هل ٺيڪ آ، هڪڙو ڪٽ، ٻه ڪٽ گهرايون ٿا. ها، ٻه ڪيڪ گهرايون ٿا. صحيح، هل ٺيڪ آ. 100 جي پتي پوري. هل يار هاڻي تو چئو. بابا ڇوٽو، هل هوٽل وارا. بابا ٺيڪ آ، جيڪو تون چئو. يار هاڻي پيتو ته جام رڳو پاڻي، هاڻي ائين ڪر ڪيڪ کارائي ۽ چانهه ڪٽ پيار. بس اڌ ڪلاڪ کان پوء ويٺا آهيو صرف چانهه ٿا پيو، مانيء جي ٽائيم تي چانهه ٿا پيو. ته بابا اسان وٽ پئسا ئي رڳو چانهه جا آهن، پوء ڇا ڪريون؟ مانيء جا پئسا ڪونهن، ڇا ڪريون؟ ها به پاڻي پي هليا وڃون پوء، ان ڪري ته اسان ڀائي ڏس معتبر ماڻهو آهيون، چانهه ڪيڪ کائي پوء اينداسين. هي ڄڻ ڪچڪڙيء سان بات پيو ڪري. ڏس هل ته اهو پاڻ يار تون خامخواه جو ڪنجوسي پيو ڪرين، تڏهن ٿا ماڻهو کلن. اي بابا ڪنجوسي کي ڇڏي ڏي، حال هو سمجهي ٿو. ها نه؟ ها. ڪير؟ السلام عليڪم. وعليڪم السلام. بسم الله. خوش آهين؟ اڃا ٻيو ڪو آهي ڇا؟ اي ها خوش آهين؟ ڀلي ڪيا، ڀلي ڪياسين، ڀلي ڪياسين. پوء هاڻي وي وي ماما ويٺو ڪهڙي پر اي بيمار ڪتي جا تون پايو ئي ڇا؟ ٻيو سڀ خير لڳو پيا؟ ڀلي ڪريا، ڀلي ڪريا. وي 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 ابا وي وي وي. هائي هائي ابا، چانهه ته ڪونه پيئندا؟ چانهه پيئندا ڇا؟ چانهه پيئنداسين، چانهه پيئندا. پوء ڀلي پيئندا، اسان کي ايترو ڇا آهي. اسان جا وچ ۾ ماما ۽ سنو ويٺا آهن، اسان وچ ۾ ڪچهري به ڪيون، چانهه به پيئنداسين. ها برابر برابر، ماما سنو جي پيء جي شادي آهي، تنهن ڪري آهي نه. چانهه پيئندا. چانهه يار ڳالهه ٻڌ، تون چانهه جو آرڊر ڏي، هن سهڻن مڙسن کي چانهه ڪونه پيارينداسين ڇا؟ پر رکي چانهه پيئندا يا بسڪٽ وسڪٽ کائيندا؟ ها بسڪٽ، رکي چانهه مزو ڪونه ايندي. ها بسڪٽ به کارايون ٿا اوهان کي، چانهه به پياريون ٿا. آئون آرڊر ڏئي ٿو چان. تون آرڊر، اي بلڪل مٽ بي آرڊر ڏئي چان آرڊر. ماما دلبر ماڻهو. اي بابا هاڻي اوهان کي ڏسون يا چانهه به ڏٺو نه. ڳالهه ٿا ڪريو يار. ٺيڪ آ يار، هڪڙي فون سوير کان پئي اچي. ها هلو. اري منهنجي ماسي جي پڦي جي سوٽ جي مامي جي پٽي گذاري ويو. ٻه منٽ ۾ ٿو اچان. سلو آرڊر ڏنو آهي، چانهه پي پوء اٿجو، چانهه پي پوء اٿجو، ڪيڪ به کائو. يار الله سائين خير ڪري، ماما سان حالت وڏي ٿي وئي. او ماما رڙيون پيا ڪيون، خير ته مطلب ڇوڪرو سچي پچي ته گذاري ٿو. الله هجي، پر هي سلو ڪونه وريو؟ ابا ڇوٽو هيڏانهن اچ. اي بابا هي چانهه جو آرڊر مليو، هي ڪيڪن جو آرڊر مليو، هي ڪيڏانهن ويا؟ هنن پاڻ چانهه ڪونه پيتي، توهان کي ڏسي ڀڄي ويا. ڀڄي ويا؟ توهان ٻڌايو ڇا کائيندا ڇا پيئندا، توهان باجي پئسن مان ٻڌايو. چئو چئو چئو. باجي پئسن تي مون وٽ رپيو ڪونهي. مون وٽ پئسا ڪونهن. اي مون وٽ پاڻ به پئسا ڪونهن، اسان وزير آهيون ڇا ڪريون؟ کائو پيئو ته ٺيڪ آهي، نه ته ٽيبل خالي ڪيو. پوء خالي ڪريون ٻيو ڇا آهي؟ عزت بچايون. پئسا هونئن ئي ڪونهي، اٿي هلون. هلو هلو. پاڻ ئي ڀڄي ويا، چانهه نه پياري.